Elhamdülillah. Elhamdülillah nahmeduhu ve nestaînuhu ve nestağfiruh. Ve na'ûzu billahi min şerûri enfüsinâ ve min seyyiâti amâlinâ. Men yehdihillahu fela mudille lehu ve men yudlilhu fela hâdiye leh. Ve neşhedü en lâ ilâhe illallah vahdehu lâ şerîke leh. ونشهد أن سيدنا ونبينا وحبيبنا مولانا محمدًا عبده ورسوله صلى الله وبارك وسلم تسليمًا كثيرًا كثيرًا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد وقال الله سبحانه وتعالى أعوذ بالله من الشيطان الرجيم قُلْ يَا أَيُّهَا النَّاسُ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ جَمِيعًا وَقَالَ النَّبِيُّ عَلَيْهِ الصَّلَاةُ وَالسَّلَامُ أَنَا سَمَرَةُ أَبِي إِبْرَاهِيمَ وَبَشَارَةُ عِيسَى وَرُؤْيَا أُمِّي أَوْ كَمَا قَالَ رَسُولُ اللَّهِ صَلَّى اللَّهُ تَعَالَى عَلَيْهِ وَسَلَّمَ میرے محترم بزرگو دوستو عزیزو تمام تر تعریف تمام تر حمد ثنا تمام تر پاکی تمام تر حضرت بجر از ازل تا ابد می خاکدار ستانی تنہا حضرت اللہ جل جلالہ و منوالہ رب العالمین اس تمام کائنات کے زرس زرس شو پرورش کرن وول رشن وول کھاون وول چاون وول کمس کرتا ضرورت کرچا ضرورت سسور نظام چھ چلاوان İreyi ki ağıza geçersin, muntas ki ağıza geçersin, samandara sandara veyel sırtsa gard, temiz kota geçersin gıza. Uduvunyan canavaran kya gıza geçersin, samandarken canavaran kya gıza geçersin, zemin espet pakan valen canavaran kya geçersin, zemin es andariyim canavar timan kya geçersin. کار گچک آسن کوتا گچک آسن کیوت گچک آسن اوہو سبحان تیری قدرت یہ سوری نظام چھو اللہ تعالیٰ پنی قدرت کاملا سے چلا اتیاشی من واریان بیڈن تی پتا انسان چھو کمزور انسان کیا کہتی Etin seniz lokçarız mı zivan? Tomult. Yine yim kastan kilo. İşi kastlı diye asın. Tomult yaş vofur, dani yaş vofur. Sinye iş divan, mistele iş divan, zünne iş divan. Beyti ki eski atan ki tam hoşunu mu ya? Dima iş divan. Ki malşımına işe tarakı kır, aşkar yiz, tarakı yuz, تاتی تیوان جوولی جرامو بات میں اڈشن تیم گانسی جوان تو جنٹی کیا کائنات اک پادشاہ
کمس کیا ضرورت چھس کار چھ ضرورت کوزا چھ ضرورت سبحان تیری قدرت پرتے کی چھ پڑن پڑن کھن وات نا صبح چھ کروڑ بہ جانور نیرا بچ ہے صبح پنے والے منس شام سم ساتن یوان چھ بوس چھ آسان بلت مجھے جانورن کھان آئی مجھے پن نئی واسس حضرتی انسان امس کت پہ لگن فاق بدقسمتی امس تگان گسن یو توق تکوا تکوا اعتماد بروس اکس جانورس تیوت چھ مے تہوار مجھے بہ کیا ہوں تہد بہت بس پن ون ام سی جانور سن ہو تکوا اگر مت آنا توکل آہ مت مے کیا لگان فاق یہ جانور لگان فاق کن جائیں آئی نا آج تانت نیوز یہ آئی نیوز فلن جائیں موج بچ بچ سیت گلو اس نیت موج یم نوز عالمی سطح پہ مگر یہ آئی نا کن جائیں تی نیوز یہ جانور موج بچ ہوتی کن آئی کھا بڑ بہ ون نہ تہو بوزمت آئی رب العالمین رب العالمین ام سی رب العالمین کن شوبن تعریف ام سی صوبہ بندگی ام سی صوبہ فرما برداری ام سی صوبہ غلامی ام سی صوبہ تابعہ داری یمس یہ کت سمجھ آئے سہ گو کامیاب جو اللہ کو راضی کر کے دنیا سے چلا گیا وہ کامیاب وہ کامیابی کا منزلیں دیکھ رہا ہے آنکھ بند ہونے کی دیر ہے یہ سب کچھ دھوکہ ہے دھوکہ کہ اس سے کامیابی اس سے کامیابی اس میں کامیابی اس میں کسی میں کامیابی نہیں کامیابی ہے اللہ کو راضی کرنے میں جو اللہ کو راضی کر کے دنیا سے چلا گیا وہ کامیاب اس قبر چھ پوئزن باغ باغ بنی سز قبر اور میدان معاشرس مز آس نا کہین ٹینٹ تو کہین سائے سوائے عرش رحمان سائے تت آسن اکس مخت پھلس آس سہ ڈائمنڈ آس سہ جنت ڈائمنڈ اکس مخت پھلس آس سوپ سٹ بنیومت کت تت عرش رحمان کو یہ آسے چھت باقی آسے سورے اوپن گرک آسے لجم سارنی کیا چھ ونان اڑی آسن گوڑن تان پھسیمت عرقس مز اڑی آسن کوٹھن تان اڑی آسن سینس تان اڑی آسن کیا چھ ونان گردن تان اڑین آسے درو لوگمت کیا چھ ونان پن گناہ سب تیوت عرق آس تمن آمت اور یہ آسہ دون ترن گنٹن ہند مسل خمسین الف سنا پنچہن ساسن ورین ہند آس کن دہ اور امچ خبر کر تمام حضرات انبیاء کرام علی نبینا علیہ الصلوۃ والسلام مگر اخ نبی چھ حضرت رسول اکرم یم پورا مشاہدہ کور اوتر بوزت ما ولد سم ساتن زائی تم بدن او برت سروٹ تت او برس ما زائی تیم ولن نو کی کو چون یا پتھر نیو امی زاب نیچو تو کو چون یو کو سامی منیو نیچو منیو تم چن چن گاش منیو تم ونیچ نینم کوری دی کوش اسے ایک نیزی خدا سم بام بس اس کو نمون یہ اس خوشی سے چھ سوئی خوشی سے اس تھی اس سے پور دنیا اس نت پھرنا مشرق مغرب جنوب شمال
شہر گام کائنات یہ ستن بجز من چھ یہ پھرناؤن کیا چھ پھرناؤن پھرناؤن لتعارف ہو یہ پور دنیا تعارف کرناؤن اس تو بوزم تو اسے وی دنیا کے مخلوق ہو اس حضرت رسول اکرم ان تشریف یہ کیا چھس اور دنیا سے شور مت حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم انہوں سے ماجی یہ نہیں ماجا اس کے شنا گلا دتھی یا اس میں گئی تھی ایک دم کے شنا اور فرماوان چھ ولادت بھی حضرت آمینہ فرما ولادت بیج گئی میں تری شخص گئی میں ظاہر کچھ تری شخص کچھ از تری شخص عجیب عجیب کیفیت کائنات کس مہاراج اس تشریف آن دنیا صلی اللہ علیہ وسلم فرماو کہ سر سرائی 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 چھنا آسان روز آب تھوان چھ بیس بیس اچھس رومال بیس اچھس رومال فرماو بیت نیو بی نیو یہ میون میرے مکھ کو چون تو نیوان سم باب رش نیمون نو کنی اسی چونی چشمن ہند گا شش کو نیمون اسی چھ پنی کام کرنے اخر اسی چھ خدمت گار فرماوان نیوک یم کھنی من ضرورت ایک شخصن کامو ایس اللہ تعالیٰ بہتر زانا تیمی کوڑ کشت بنا نامینا امی رومالی مزر موحج نبوت کیا کوڑن ستی لٹی چھوڑن امی سوری کے آب اس سویتی سرائی مزر جس آب اس کس لٹ چھوڑن ستی لٹی رومالی مزر اس وجہ ریشم شرمال اس سو اس نے یہ دنیا کی ریشم سو جنت کی ریشم دنیا کی ریشم چھو حرام جنت گریشم چھ سو جنت گریشم تمیم از گوڑک محلی نبوت سوی چھلک سے امی سوری چھ آئی بھی آب سے سیتے لیٹھ پت گوڑک یہ تھوکت دون شانہ موارکن درمیان تھوک کودر ٹھول کودر یم ٹھول تراوان چھنا تیت برابر تیت شکل تمیم حجم تیتوی شکل صورت نا تمیم اعتبار یعنی کشیر پر تھزر پہنوں سے من دھن جائیں سو ماز ٹکرا آک یا زنوانا نیس محرین سو آئی لگاؤن امیس آئی محر لگاؤن کیا آئی لگاؤن ایت محر یوان چھ لگاؤن تات نشو نیران کیا نشو آتسان تات کیا نشو پوچم حضرت محمد مصطفیٰ تمام نبیان محر کرن وہ تو دنیا سمجھ دنیا کو سورے مشاہد کرتی مو پتہ اس آخرت کو مسئلہ پیشو تمام لیوی امزن آخذات یمن اللہ تبارک و تعالی ہن آخرت کو مشاہد کرنائی معراج کے شب اسمس زنگری کرنائی دنیا کو مشاہد پور دنیا سائی پھرنا اور معراج اسمزن میرا جسمز آو جہنت اکتی مشاہد کرناون جہنم اکتی آخرت آو سوری ہاون اور دبوت کے چشمانی بارک کرک سوری جہنت اکتی مشاہد جہنم اکتی مشاہد ام پتن منک دنیا کین انسان دنیا کیو انسان میشہ دنیا کی وشمت میشہ آخرت کی وشمت دنیا کی اعتبار تا آخرت کی اعتبار چھوٹی سیری آما تو اچھاوی نہیں پتا اے دنیا کے انسانوں آنکھ بند کر کے میانین حکم پڑھ کر جو عمل قط سمجھیا نہ سمجھیا ہٹی وشا نہ وشا دماغ سمجھیا نہیں یا فکر تریا نہ تریا یہ کیسا فرمو بس بغیر چون چرا کر جو تاثبت تو عمل انہیں سے اک قدم تاثبت عمل ترابن خطر کشنا کھڑا کرن تاس پر عمل کرن شروع اک قدم تلیو توی تھو دیمیس قدمس پر آش منی تراف نئی رب العالمین آش پنن مدد پنن کامیبی نازل کرمس سوری یکین نصر بزرگوئی لی یکین آش آش آسا دیوان گمید نبی پاکن صلی اللہ علیہ وسلم
Şu mutsavvur ki aşaşen huzurun hem şekli surat. Aşaşen huzur sulsamız vardı. Aşaşen ahlak huzurun hem aşaşen karabar huzurun hem aşaşen diyanet huzurun hem aşaşen mulazamat huzurun hem aşaşen vazaret huzurun hem aşaşen siyaset huzurun hem Rabb'de ki şu abosmuz don kabulsi. Müslüman ge çasın o ho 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 ho. Geçe panyav akhlak panyav kenan amal olsun dünya sabit kere dün. Dünya geç karın ya itiraf. Me di dünya dokhu magar ya nebi sun ummat çekine me dokhu dit. Huzur o farma meyni meyanin ummatan meyni mafhumu ki sayı Jesus mas. Farma ki meyni ummat kere var ya gona. Beşumar gona kere. Muhtelif gona kere. Magar meyni ummat kere nızı gona. Kız gona. Kız gona. Ne var ya aposu ne diydi onk. Huzurun şu yuğut ya etima sallallahu anh. İmzu gona kayri ni miyini umut. Ne diydi ne var ya apos. Ne diydi onk. Al şu kot mal valan patı şamus fakir karam ya vola imis. Kemis volut. Ya volut panni kabri. Temis kya volut. Açı kiramın katibin soru rekordin çeyti gitsen. Kiramın katibin rujum ne çatas çoğunum ne yalamun ne matap alun gönü meyni lekna ayı katas. Vapyum çatas greki biz. Açı soru reydi gitsen. Eşine mümkün ne romut logur gönü ne travançı bol gönü. Oraya misin aşı keşine sistem baka. Emsin sistem down gitsen. Emişin power'ı zorat. Emişin kesin ne ya wiring zorat ya lagay gorde pulak da pati çeli. İnternetik poşet ne? Kalvatasmas karta yıkay recording. Sıcalvatasmas karta yıkay recording. Dosmas karta yıkay recording. Rahat çan tan her iyi mas karta yıkay recording. Su yod gasak tod gasak. Şu süt. Emişin zı keşir bana zı. Zı fırıştı emişin aynı hatır süt. Onu o sor, o şahadı kere tamut Hazreti Resulü Akram sallallahu aleyhi ve sellem. Eki şahı farmuk, fasaf sahabı sabu, ene güzirumut zaman te ostuman bürotken. Yunu ol zaman te ostuman bürotken. Güzirumut. Tamo ya akır zaman ne ki halat te kere ki bayan. Akır zaman ne ki? Halat tekelik bayan, zor yoz bunu tıkanyat. Khatimi nubuvata çay, nubuvata çay, khatimi nubuvata çeşmani barak az. Mumuli gata az. Tavaya sahab savuna. Hamari aank dokha kha sakti hai. Lekin sargari do alam ki baat apne jaga sachi aur pakki. Kahaz vajı mutahirat, navasa ki satın. Tatma zahazı mariye kipti ya, sosna panye kabilesi, sosna thaydi kabilesi. Sos bandi amus, sos diosna arabaş, sos acmış. Ek to bandi thi, sos ganiyiz eksins. Or beyos? Acmış. Arabi yosun, thaydi kandarın çoğusun. İnna akramakum indallahi atkakum. Tabi formu Hazreti Resulü Akram olsun. Sallallahu aleyhi ve sellem. Nikah şahsan, nikah yemin karın şahsan. Tadıksan tre çiz bir şey. Kız çiz. Ago hasab nasab. Akşa öyle öylece hasab nasab uçan. Öylece husun uçan. Öyle geç. Öylece uçan mal. Öyle geç. Mal. O kayı sahab sabı agar tüm yoğun muyun duyacağım. Takva uçan. Kya uçan? Tuvajev din uçan, din. Patkona aç paskı birliyiz. Mariye kip diye asit kuruk tavayı ne ka? Kıyım. Kıyım. Huzurun ku zayn, sallallahu aleyhi ve sellem. Huzurun zayni panın azmat, panın tazar, panın buzargi, panın keşana tud makam,
یاجزانن جنابی رسول اللہ پانے نرزانی تہند خدا بے ہکن کہن تزینت یمو زاننش کوشش کرے تمو دو لا یمکن السنا کما کان حقہو بعد از خدا بزرگ تو یہ قصہ مختصر تمو پھٹرے پا تے کالم ہوئی زانی کوس سکو زانی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عائشہ صدیقہ نے کہا نات نبی پاک صلی اللہ علیہ وسلم مگر حضور پرزنون حضور نے عظمت تذر بجر تری انسان اس پیٹ پگا میدان معاشر اس مس یہ تمام نبی آسن بیت سیری نبی آسن منان یا رب نفسی یا رب کم کم یہ معصوم پاک چھ یہ محبوب چھ یہ معصوم والا نبی اگر تجھے چلی کس سواش جناب رسول اللہ فی سیری نبی کرن زار پار مکتر کیا مسئلہ حل یم تل گھو یہ مدانہ معاشر کے عذاب ون اللہ تعالیٰ جہنم یا جنت فوصلہ کریا مگر یم تل گھو عذاب پت نیر حضرت رسول اکرم اللہ تعالیٰ سندس دربار مز سفارش کرنا خاطر سری آسن پتر مسجد مز گھ نان جی بی مز گھ نان عرش مجید پہ گھان اے میدان معاشر کے لوکو جا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نش تشریف نما حضرت رسول اکرم فن سے تو چھپ کریو کیا کریو پن ڈراپ سائلنس گھ میدان معاشر کیا گئی کچھ نما تشریف اگر تمہیں سات یاد رود ہوس چاہیو پادشی چھنک آز کرت پن پان کرت پساب تو نبی سند سنتن مس پتہ وشت آج اللہ تعالیٰ سنس ولی و تمسی ایسی چلن آج پٹھ گوٹ سے یقین کن کہین یہ حدیث ہے نیر سالار عرب جلو دیوان دار سات منت یام حلم دار رسول عربی کار انبیاء سری ونن بار خدا یا نفسی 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 اکٹ پکونے چی نشن خدا صاحب تیری کس پکے یہ کم سو جورت ربی یغفر لی امم قال رسول یا ربی یا اش اک ذات حضرت رسول اکرم دیتی میں آسان سے پنجن ارکن مجد بھی ہم اللہ تعالیٰ اش پیاران میون محبوب شیوان عظمت رسول چھ میں آز واضح کرے انبیاء پت چھنے کان طبقہ کان چم طبقہ چھ گئی میں بیت لہذا کوتاہ خوش قسمت لوکن ومید باقین امتن تو نبی ومید اہ مکلا یہ حضرت رسول اکرم تم کتا ومید گس ق
اور حج مجید اس مشاہم تھے مساتن حضور نیران یہ واقع تھا یہ جی ہوئی ہوئی ممید چھے نا تیتھو یہ خوف تھی یاد نیری حضرت رسول اللہ وقال رسول یا ربی ان قوم اتخذوا هذا القرآن مهجورا مسلمانوں شکر اٹھائی میرے حضرت رسول اکرم امید کیا چھ اسی اسی مکلائی بڑی پاون چھنا قرآن چھونا وقال الرسول انی حضرت رسول اکرم بڑ برگزید رسول انی تشریف اتی ون یا ربی ان قوم اتخذوا هذا القرآن مهجورا یا اللہ یہ چھو لوگوں نے ومید ایسے مکلا آئی ہوں اس تو پانون تو میون پان تھا بروٹ کہیں ون یہ بوڑ رسول صلی اللہ تعالیٰ سنی بارگاہی مز پتہ ایسے پردہ ورد کہیں یا اللہ ایک ایسی مین امت ایک ایسی بیون قوم یہ میں قرآن پش پشترو ایسا مقدمہ کریخ حضرت رسول اکرم تمس کس بچائی دیتی ایک ایسی مین امت یہ میں قرآن ترو سو سو بیر کنی پیٹ کھولنو ڈرائنگ روم اس موسیٰ سو انڈیا ٹوڈی ڈیلی گراف ڈیلی ٹیلی گراف لندن ہوستا تھی سپورٹس میگزین ایستا تھی آسا بیر کنی پیٹ اس میں قرآن مجید کھولنو اس قرآن مجید اس میں انگوچ پھرناوین ستر ستر یہ انگوچ اس پت شیطان اسر گنا رہت رات اس یا اللہ ایک ایسی موج دپہ یدوائی بوزک جہنمک نارچ کنہن تو چھتوی موج کر کیا تیتے لگی مدائی موج کر کیا تیتے لگی مدائی مدائی کہ یہ حضرت رسول اکرم وصلہ آسن تیجی نبیت موج کر کیا تیتے لگی مدائی میں گر ترو تیمسا صدر شیخس سو فیسدی یکی نتگانا تیمسا آنے سور جانے یمی شیخس یوت ویژن آئس تمس تگن نا آن ژور زین یہ کس مسلہ اس تمس نش مگر تمس اس پگہ کر مدانہ معاشرس مز مقدمہ دائر گراو کر اللہ تعالیٰ ہس بروٹ کن پنہ امت قرآن ونان بہ کیا کر تی پتہ فرمو امہ سات یہ گو اک پہلو بیاک پہلو اور امہ سات حضور صلی اللہ علیہ وسلم تور واتن اللہ تعالیٰ ون تی ہائے ہائے کیا ہے عظمت رسول مدانہ معاشر کیو لوکو ژھپ کرو ژھپ ژھپ شور کرو حبیبس یون امس کیا تھی مے ون ام سن تشریف اشرف ان گھن ام سند خطر ڈسٹرب گھن اور حضورن اس شور کرنی تمہن اس پسند شور پڑھوں حضرت اک سائڈ سی تھی نظر نظرن تل پڑھوں یوتھ بہ تور وات رب العالمین سند دربارس مز ہائے پور امت گھن فدا صحاب صبو بہ کیا درخواست کر بہ کیا ونس اس کو چھوڑو اس کو چھوڑو اس کو چھوڑو بہ کمس دم سفارش لکھت نا یوتھ بہ وات ہائے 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 عبدہ و رسولہ ابدیت کمال حضرت رسول اکرم زندگی مبارکس مز یوتھ بہ تور وات فرمک صحاب صبو ستن دہن ستن رزن کر بہ کن سجد کیا کر آج چن سجد کرنے خطر تیار ابدیت زندگی آمد برائے بندگی زندگی زندگی بے بندگی شرمندگی زندگی اسی لیے ہمیں اللہ تعالیٰ نے عطا فرمایا تو بندہ بن کر دنیا میں رہے وزیر بن کر نہیں سفیر بن کر نہیں ڈائریکٹر بن کر نہیں تاجر بن کر نہیں زندگی آمد برائے بندگی زندگی بے بندگی شرمندگی جس زندگی میں بندگی نہیں وہ شرمندگی ہے خون کے آنسو وہاں بہیں گے مدانِ معاشر میں کشتیاں چلے گی اس خون میں
لیکن کوئی فائدہ نہیں. پرمک ستن تو ستن دون ستن رسن کربو کنو اس سجد صحاب سبو منہ چھنے پتا تا سجد اس مز کیا چھوانن یہ کینسا اللہ تعالیٰ ترائیم تن ساتن ترائیم اللہ تعالیٰ ہی میں کیا چھوانن تمہیں الفاظ کھا کھائی ترائیم علقہ کریم قلب مبارک اس مزن زبان مبارک مسجد کربو سجد اس مزن اظہار یوت خوش گچھ میون روب یوت خوش گچھ میون روب روب فرمان حبیب ونی حض گو سٹھا دلس تلتا وہ سجدے پہ سر وارک تھوت مے نس سجدے یوت کرنا مے من قیامت مز آدم سے لے قیامت تن ہاون وچم سجد ساجد دین کس ون توے پیوم امس قرآن مز ون فلا و ربی کا مے چانس پروردگار سند قسم اے مادان معاشر کیو لوکو نبیو تو صحابو تابینو تبا تابینو نیکو کارو آزا اس میں یہ ہاؤن میں ہاؤس ایم سی یوتن فرمود فلا مے قسم چانس پروردگار بس نا بہ تہد تہ پروردگار مگر اس ہا رب ام مونس ام نبی برحقن یوت نا چنس نب کنس وچ نظر دیو نظر خدا تعالیٰ تلا سر کس سے شفاعت کرن تعداد ضروری ثنک نا زبان بارکہ ث حواز انگشت بارکہ سی اشارہ یوتن مین ملک غلام تم تارن تم پانے اپور جنت آنا سا تصل اس تصو تم سون عیال تم سون مول موج تین بین بھائی تس پور امت تن عائشہ صدیقہ اس اکہ دہ تھلہ تھلہ وچھان روی وارکس لنا شمس والآفاق شمس لنا شمس والآفاق شمس فشمس خیر شمس السماء فرماون اس عائشہ صدیقہ رضی اللہ عنہا سو سٹھا گاٹ سٹھا گاٹ سجنا عائشہ پت خستان عائشہ فرما رضی اللہ تعالیٰ عنہ بوزن والیو اتا قیامت استان حضرت نبی پاکن ہند داغدارو تہ پتہ نبی کیتھ اس صلی اللہ علیہ وسلم فرمک بوزن والیو اخ آفتابہ اس آسمانس پہ اخ آفتاب اس بڑوان کت سمجھ مہربانی کرت دیوان گھک اخ آفتاب بیاکھ آفتاب مینس حجرس مز اخ آفتاب بیاکھ آفتاب نعت کران بیان حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ فشمس ناس تل آباد فجر اس لکن ہند آفتاب نا یہ گسان طلوع کر گسان فجرس کر گسان طلوع فجر ہم کر گسان صبحس گسان کر گسان صبح چھنا گاش آسان ام ساتن یہ گسان فشمس تل آباد عشا پتہ گو میون آفتاب یہ گسان خفتن پت نئی طلوع یہ گسان گاشس مز گاش یہ کس کمال انہ گٹہ مز گاش یہ کمال خبر تہ مے تگ ایکسپلین یہ کر آفتاب بیاکھ آفتاب مینس گرس مز مینس حجر عبارکس مز لوکو یس تہد آفتاب نا یہ صبحس کر گاش گاش آسان آمت تو گاش راوان مگر میون آفتاب انہ گٹہ مز گاش انا کیا چھنا بچوس لا گر بچوس بیمار آگا بٹوار چندروار دہ گیا ڈیری مدین چھا گسان ڈیری کن چھا گس نٹ پہ نہ شک چھو تہ برسوار تو جمعہ گسان
پور امت جیری حضرت رسول اکرم گسان چاہے کن چھانے گسان ہر چھو نا نا تہنا شون تہن حیات نہ تم سسا ریش کو نا تیچ پرا کتھے شان امریکی ڈریس تو جرمنی سو کٹائی اج دپان ہمز مردی لگے تم اس دپان چھ شکر کی ونو کیا تمس اگر سے یکی نا سی ڈائری چھ گسان تل سنک تہ پنیا کل تاون ژٕ کرہکھ تِم کامہِ سۭتۍ ناراض گژھِ حضرت رسول اکرم برٛسوارِ دۄہ گژھیا ژٔنٛدروارِ دۄہ گژھیا ڈایری یِم مجلس گژھیا تور ژٕ پرناتھ بٔلکِن گٔے سیوٚد نبی گوٚو تَتہِ رٲزۍ دوٚپُس بہٕ چھُس لا گر بہٕ چھُس بیمار آگا دود گژھِ وَنُن دٲدۍ لَدَس دود گژھِ وَنُن دِلبَرَس یِمن فقیٖرَن چھُکھ یِمن حکوٗمتَن چھُکھ وَنان مےٚ کٔرۍتو یہِ مےٚ کٔرۍتو کیٛاہ کَرنَے تِم کیٛاہ چھُکھ مخلوٗقَس منٛگان یِم آسَن رحمتَن دِل ییٚمِس اللہ تعالیٰ فرمایہِ وَلَس علم یجِکمس سایِلا فلا تنہر سٲیِل آسہِ یِوان دَکہٕ ٲسۍ نہٕ دِوان رحمتٕکہِ نبی یہِ ہِندُوَس تہِ لوٚگ نہٕ دَکہٕ ییٚلہِ نہٕ ہِندُوَس لوٚگ دَکہٕ اَسہِ کِتھ پٲٹھۍ لَگہِ دَکہٕ بہٕ چھُس لا گر بہٕ چھُس بیمار آگا دوٚپُم اَہن گژھی کیٛاہ نظر اَکھ چٲنۍ چھَم درکار آگا اَکھ رحمت چھِ نظر کُنہِ شَبہٕ نظر اَکھ چٲنۍ چھَم درکار آگا سبز گُم بد گوٚژھُم روزون أچھَن تَل یِم نہٕ وٲتۍ تِمن تہِ واتنٲی نہٕ اَسہِ تہٕ ساتہِ ہسا رُکہِ دوٚپُس سبٕز گُم بد گوٚژھُم روزون أچھَن تَل دِلَس جِگ رَس پیٚیَم شہجار آگا دِلَس جِگ رَس پیٚیَم بہٕ چھُس لا گر بہٕ چھُس قرآن پر وان لگی گاتھ چھِ سٲری سعادت منٛز أسۍ چھِ زٔمیٖنہٕ کِنۍ تہِ دوٗر زَمانہٕ کِنۍ تہِ دوٗر أسۍ چھِ بدنصیٖب تہِ چَکان قرآن پر وان لگی گاپ چھِ سٲری صاف صبا خطرا خوفتُن پرنہِ کیٛاہ وَنے ژوٚٹا ووٚٹا کِہیٖنۍ وۄنۍ ہیوٚتُن شۄنٛگُن اَکھ زٕ لَرِ پھِرٕنۍ دِتِن تہٕ گوٚو کھڑا خانٛدانہِ خٲرٕے چھُے دود ما چھُس نا دود نہٕ چھُ دودٕے چھُم کَتھ چھُے دود دوٚپُس نبی سٕنٛدۍ محبتَن تُجنَم جِگرَس دَگ نبی سٕنٛدۍ آو کَر جان صبا کَر آو وٕنۍ چھُ آمُت وٕنۍ یہِ چھِ أمِس پَتہ سرٛوٗنٛٹہٕ کوٗنٛٹٕے چھِس راتھ تہٕ حضوٗر تہِ آسَن وٕنکٮ۪نَس آرام کٔرِتھ عیال ترٛووُن موسُم بَچہِ ترٛٲیِن حسیٖن خانٛدارٮ۪ن ترٛٲیِن
نرم بستر تروون رسند آرام تروون سری کرن قربان تمس تمن تمس زیوی ستن مہ حس ون زو جان مگر آسے کران بہ سنت سنت خلاف کم درو یوت چس گرہ خس ست محبت دپان اس اگر بہ یہ آسن احساس اما تم تم آسن ونکس ازواج مطہرات سن خشر بارکن مزن آرام ترت یہ آس نس گرک یتھے تور آج درواز بند ون کر دروازس ٹھک ٹھک خدا ادب ہچنوان نبی سندس دربارس مز اچنس ثے پتہ نبی سند دربار کیا گوس خدا ادب ہچنوان صاحب صبو نبر کن آلو آلو کن امس مینس نبی یس مکر یہ آلو جان گو پیارن گو تہد بہتر بہتر تہد بہتری سے یہ مس تھی پیارو امس ییتس کالس اور نو تشریف ون اس ٹھسر ہار نا کران منگان فقط بہ اچا بہ اچا اکثر تھی بیوقوف تمو مز اکثر ادب ہچنوان اللہ تعالیٰ وہ مہ کر ٹھسر ہار کر گھ واپس تیل کیا دلیل ہاں نہ اگر گھر گھس تیل کیا گھس کی کت سمجھ تم مطلب گو ام سندس محبت مزہ کزی ام سندس محبت مزہ امس یہ پک پنس محبت کس دعوس مز نشس دروازس ٹھک ٹھک کرنس وار نشس گھر گھنس وار اتی رود ات دروازہ رحمت کس دروازس مدائے گنڈت لال صبح کی مسرا تحجر مسرا وقت مسرو درواز حضرت رسول فرموس دوست کیا کران دون مے حس پیوک سر رات یاد خیال تہ ترو زنان تہ ترو آرام تہ ترو بستر تہ ترو پتہ کٹس کر سپرٹ مدائے گنڈت لال ات کر نیری شم یہ نبوت یہ کیا ون یہ رو مبارک بہ کرہ زیارت دنس ون دنس زون شہلایا اچھن تو تہد یہ نپہ نپہ کرون رو مبارک ام سند وچن ستھ گو مے سوری ونیندر ختم مان چشمن پیو شہجار شہجار کران پر وان لگی گاکھ سری کم سادت مند مہاجر استن انصار آگا مہاجر استن تھی تھم بس لاگر بچوس کلیو کور سائے ولی ولی آئے دوران اکس سفرس مزے حضورن پیو سلسم استنجا کرنی ضرورت فراغت کرنی ضرورت تہ تر فکری انس بن مالکس فرق انس کس من کلین دون دف نات چھواں حضرت رسول کمن نچ پانچ لٹ خدا نات دیوان سوزان بچس نی ہفتس نچانی ستمہ دہس ونان درگاہ شریف گھان تو بچمہ شریف گھنس سی چی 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 کس دھوکہ دان پوز ونان پنزن نٹک پوز ونان لگی رس کلو گو سہ اردی پوشن پوت اردی کلو نات چھو دون حضرت رسول کیازی کل انی رسول اللہ الیکم جمیعا بچس تمام نبی اعلان کر یارس ان کلین ہند نبی سی کلو بوز نبی سون آلو کران سون تو نبی تم آئی زمین پراٹان پراٹان کیا آئی کل کیا آئی کھڑا لنج کرک بون ادب ست حضرت رسول اکرم کشر پاٹھ تم فرما اس کیا حکم چھ دین کی تاج دار دیوزشن ہند اس کیا حکم ہومو کہین استنجا کرن فراغت کریں اکہ کلچہ لنج ثنو بیس کلس مز
اکی لانچ سانی بیین کل کین لانچن مس دنیا اتی کریو تیمون نه یه نه یه چتون چتون کریو پات سای منی دون کلین مس کیا سای دون کلین مس سای کورک کشت بنان اس پر توجتر میچین توجتر آس فرماما ای کورک سی ویج درائی واپس فرماما یہند بول براز اس زمین لوک مکران سوزما اس میں حضرت سعادت میں جی بتراوا یہ فرمو کلن کلیو گچھ با واپس کل گئی واپس انس بن مالک فرمو رضی اللہ تعالی تور گوس اج اس نو بول براز کی سو زمین مکلو مت سو زمین ہضم کڑن پنج سینس مس فرماما اس بن تو جترا اس تم ساتھ میچن تو جترا اس تتی فرمو کہ صحابہ سب تتا سو مشک یوان پتہ اس بتم گڑی تھوان اتر بدل اوسس با استعمال کرا ییلی میچ لگی وار سنجی مودم یزو ییلی میچ لگی نبی سنجن یزن ونان چھ نا پکی نا تات سیت لگی تات گسی مشک مویلی مسلمان لگی نبی سنجی ذات اقدسک سنت ہن پنی زندگی مز امس اس نا مشک کلیو کور سایه ولی ولی آی دوران ی کامو کور بیٹ پاوان اس سور اس حدیث کے مشن نے حدیث نات کے مت ی کامو کور پاد گئی کائی کلیو شتو جان اسا سبزار شو اسا مے وچھو سا اسا جان چھو سکن کین کائی کیا کائی کنیا اوپر کلم کرو گفتار آگا بچھو سلا گر بچوس نیمار آگا تبروک سوی ہوا اس لوگ مدینہ اس آجا اگر اللہ تعالیٰ جس نے دور ہوا تو نمسا تھا کہ ہوا ایسی گسان سواشا ٹکراو نہیں وہاں گمبے جی خزر اس نمسا تھا جو بٹن تراوان یا لسا ہوا ایسی پنس سینس رٹان تبروک سوی ہوا یس لوگ مدینہ یوان پرت شایچ مشکنی دارا یوان پرت شایچ مشکنی بچوس اللہ اگر بچوس نما قط بوز کان مسچس مدین نما قط بوز کان مسچس مدین پاکس مز اس مزاک ای در خدمت حضرت رسول اکرم عرض کرن یا رسول اللہ میں ہش مسر امن میں کرتا دعا فرموس اگر صبر کر رکھ وہ شما دار سے جنت اس مس تو نہ دس ٹھیک شب ہس کر برداشت یہ مسر کر برداشت مگر ونیو ش مدینے کے تاجدار اکی گزارش بس کیا دلیل مشناس کن ساتم چکر وکر یوان مے کرتو دعا مے گستن ساتن دی پارد گس کوس ونا چون تی مین کور گئی تھی مے سنا کڑ شی اس ریزرویشن چ کرن ڈبل ہی میش کرا ای گئی مچ مے کرتو دعا ایم سات مے چکر آشا یوان بگستن ساتن اے یہ چواس کی دگی حضور کورس دعا سلس پتہ سی مچ یوان خط بو یوان حضرت رسول یار صاحب صاحب سائن بی پتہ دروازہ لیوانی موت
Ya Resulallah. Mi açete sirkat vani. Adıvan ne zaten tima vani. Acha, khudbu istirama Hazreti Resul. Kya istirama? Kya istirama? Ben patalet gasaymi sotu. Acha, vanma kya çi vani? Ne zaten tima vani, o kya zaman mazari bakiyas niş. Vani vani mazari nabike sahnas mas. Dirayi sahnas mas. Man kya çi on? Ne haz kya o da taz vani mazari bakiyas niş. Gasanas mazari bakiya. Dati asana vapas. Vani az vani kya hutat pakan. Onun az önce hüce trumpetör çe pulos şeyt, orkestran çe Hazreti Resul Akram, payı barkan çe payı barak teyik pakan pakan, brot brot mıts, pat pat ardahın sasan alman yudu paç, sallallahu aleyhi ve sellem. Patas mıtsı thakan, patidi thakan bara hüce adamın önce hüce hüce hüce, patel yahyos thakan patas ispotus buna, mikeşi bunun çe kihi ne, mission bunun çe kihi. En patos rahmetuk ne diye ma vapas Allah. Sahab sallallahu aleyhi ve sellem mazdan na piyasımız vatan. Bun diye mu oldu mu hoş işe namaz. Ama biz maşa sahpatı var neyke. Tabi şuna sahpatı var neyke. Dedi ki acı ve biz patı patlı yıkasam. Bu çünkü hal çukur mu diye Resulullah'ın karımın. Payı barak de tek ve badını naz nidir şu arak vasan. Ama şuna sahpatı var neyke. Kya işe oz patı patı pakan. Kusab sabo, emzacı seri dakı divan yizani tişimut. Emzacı seri dakı divan. Ey medini kitay ilaras. Muni agar pati divan zdakı patı kusup patı kemsi niş geçti. Mishna khuda sabon unut va masayila fala tanhar. Sayili dakı lakin nebi rahmet kitay var mazan. Adı musi kona isi. Memakat bozika musşes medine mebuzi utuhi bakar izhar aga başusla garbçu nazar ak çönçüm dark mere muhterem buzurgo dosto bu bar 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 ani ko da su kus kari hind tarif yus na oska na chuka na sik ch sahiba munfarad histi اخ گورمت اللہ تعالی ہن خاتمن نبی چ وایر یا اخر رسول اس مگر خاتمن نبی ناک توے ون مگر من توری نی یوت فگیش کشر نات خان فرماوان خدا یس شون کان صاحب قدرت اسمس خدا یس شون کان صاحب قدرت اسمس خدا چ خدای شفتر مز لا شریک تمی شون بی کان شریک خدا یس شون کان صاحب قدرت اسمس رسول شون کان صاحب عظمت اسمس سو نبی چھو رسالت دکن تو نبوت کن صفتن مز لا شریک چھو دنوی لا شریک اندر صفاتن خدای صفتن مز سو نبی نبوت کن تو رسالت کن صفتن مز لا شریک چھو دنوی لا شریک اندر صفاتن موحد رودمت اتوحدت اسمز تو بزرگو دوستو پشو بار بار اونام کنس حالات چھو بڑ بیان کنو بیٹی اور سراج گشو تمیس ہمیس وردی آئیس ہمیس نو وردی آئیس تمیس نو کام ویلیو تمیس نو کام قومت سو کون آئیس خدر وردی پسی پس چی پس خدر وردی چس شفاظت چس خدر وردی کڑن مومولی بچ گشس مسلط پجل پجل کن کڑیز زور اندہ بکس خدا رسول امیس رما گئی شئی کیا چاہیے انیسی استرس کیا کبھی قسم خدا عزت تی ہوئی کامیبی تی میلی برکت تی میلی سکون تی میلی چین تی میلی حفاظت تی اجمس سر بلندی تی اجمس کامیبی تی اجمس سور انیبی سنی بلائی در فیض محمد آہے واہے جس کا جی چاہے
نہ آئے آتش دوزخ میں جائے جس کا جی چاہے. فمن شاء فلیؤمن ومن شاء فلیکفر. بس بار بار سے یہ پوتس عرض کران کہ وردی لگو نبی سنی غلامی ہس اور مجھے پنن ایمان اگر ساری کشیر بہ چھس ونان باقین اگر کشیر من ساری مسلمان نبی سنی وردی مز اور ماجہ سو فیصد ماجہ بین پردس مز اندر کیا چھ ایمان چھا نہ سا گئی بیاکھ کت کوتا چھ کیا چھ اعمال چھا سا گئی بیاکھ خالی وردی ظہری یوتن یہ اسہ نبی سنس طریقس مز مسلمان مرد نبی سنس طریقس مز مستورات پردس مز بٲتلس نے پیشاب ژلہِ نیرتھ ژٕ وٕچھتہٕ پتہٕ ژےٚ چھُے نہٕ پتہٕ کرنُے کِہیٖنۍ کیٛازِ اللہ تعالیٰ چھُ نبی سٕنٛدۍ سۄنہٕ ٹٲٹھ سُہ کَرِ پتہٕ غٲبی مدد ہیٚرِ واسہِ پتہٕ غٲبی بدرس منٛز ؤتھۍ تِتھٕے پٲٹھۍ وسان آز تہِ مگر کتھ پٮ۪ٹھ کرو سٲری بٔڑۍ پہم کٔرۍ کٔرِو اور بیٚیہِ سۄ اوترے کٔرمو یِہوے کتھ وۄنۍ گٔے أڑۍ چھِ ژتجی ؤرِیَتھ مجمس منٛز أڑۍ چھِ شیٹھ أڑۍ چھِ سَتَتھ أڑۍ چھِ پنٛژاہ ییٖتۍ ؤری وٲتِو تُہۍ میٖلاد مَناوان تِتھی لٔکیٖر کانٛہہ فٔکیٖر اَسہِ چھِنہٕ زِندگی بَدلان یہِ میٖلاد مَناوُن کیٛاہ فٲیدٕ آو میٖلاد مَناوُن آز مَناو تہٕ سُہ میٖلادا یُس چٲنۍ زِندگی نہ سُہ ٹٔرنِنٛگ پویِنٛٹا یی أزکہِ میٖلادٕ سۭتۍ چٲنۍ زِندگی گژھِ بَدلٕنۍ پَتہٕ ییٚمہِ ساتَن زِندگی بَدلہِ یہِ گژھِ واتہِ روزے رسوٗلَس پٮ۪ٹھ وَننَس مَلک ژٔنٛدٕروار برٛسوارِ دۄہ اگر یہِ بوزان بوزان خۄش گوٚو حضرت رسوٗل اکرم ژٕ ہیوٗ پادشاہ کُس چھُ کَرُن أسۍ زانو نہٕ اَسہِ کیٛاہ دُنیاہَس سۭتۍ یُس یہِ دُنیا چھُنہ دُنیا اَسہِ چھُنہٕ اَتھ سۭتۍ کِہیٖنۍ کٔمِس میلہِ کٔمِس میلہِ نہٕ کُس کیٛاہ کَرِ مےٚ کیٛاہ تَتھ دٮ۪ماغَس منٛز حظ چھِ بہٕ چھُس اَمی خٲطرٕ یِوان اَسہِ گژھِ میلُن خۄدا اَسہِ گژھِ میلُن رسوٗل خۄدا اَسہِ چھَنہٕ باقٕیَن کٲنٛسہِ سۭتۍ دُنیا کٔمِس دِنۍ کیٛاہ کَرَن اَسہِ کیٛاہ اَتھ سۭتۍ صحیح چھا کِنہٕ کِہیٖنۍ تو بُزرگو دوستو اللہ تعالیٰ دِن عمل کَرنُک اللہ آز بیمارَن چھُ اللہ آز بیمارَن چھُ یلہ پریشٲنی کاس سختِیَن کَر سہل تاس مُصیٖبتو نِش نجات پنٛنہِ ڈیرٕ کَر سیر عزتُک رِزِق کَرُک عطا ہیٚرِ بۄن چھُ یہِ اَتھٕ دٲرِتھ چھَنہٕ پَتہ کٔمِس کیٛاہ کیٛاہ چھُ ضوٚرَتھ یا اللہ وۄنۍ یہِ چھِ تہِ چھِ مگر داغ چھُ لوٚگمُت سٲری چھِ وَنان یِمَن چھُ نبی یِمَن چھُ مدیٖنُک داغ لوٚگمُت ڈٮ۪کَس یا اللہ أسۍ چھِنہٕ وَنان أسۍ چھِ مُسلمان أسۍ چھِ مدیٖنہٕ کہِ برٛانٛدٕ کَنہِ ہِنٛدۍ ہوٗنۍ داغ چھُ لوٚگمُت داگہِ تہٕ داگے سگے داغ دار أمِس ہوٗنِس چھُ آسان مٲلکہٕ سُنٛد داغ یا اللہ اَسہِ چھُ مدیٖنہٕ کِس پادشاہ سُنٛد داغ عمل چھا کَران نہ چھا کَران تہِ چھے ژےٚ تہِ پَتہ عرشہِ والے ژےٚ کیٛاہ کَم گژھی اُمت چھِ پریشان اللہ اقوامِ عالم مُسلمان چھِ پریشان آز ٲسۍ زارٕ پَرٕ کَران یا اللہ پَتھر پیومُت اُمت تُلُن تھوٚد بیکَس اُمَتَس کَر دَستی بٔڑ فتح نُصرت کَر عطا بٲتِل کَرُن نیستہٕ نابوٗد پَنُن مَدَد کَر عطا ہیٚرِ بۄن چھی اَتھٕ دٲرِتھ کٔمِس کَمو مُصیٖبتو سختِیو قرضو مرضو کوریو چھُ ژوپِتھ ترٛومُت یہِ أزیُک مُسلمان بازر چھُ سورُے مۄکلیومُت عرضہِ واریاہ مگر ژےٚ چھی خزانہٕ وزی یِم چھی سٲری چھی ہیٚرِ بۄن یِم آمٕتۍ اللہ یِم کوٚت گژھن ژےٚ وَرٲے اگر ژٕ دَکہٕ دِکھ أسۍ کوٚت گژھو ژےٚ وَرٲے اَسہِ کُس چھُ ژےٚ وَرٲے عُمر ٲس وَنان کَرنے والی ذات اللہ کی یا اللہ وۄنۍ چھی زارٕ پار کَران اگر نہٕ وۄنۍ کِہیٖنۍ چھِ اِمام جزری فرماوان تیٚلہِ ٲسۍ وَنان یا ربی محمدا ہے حضرتِ محمد سٕنٛدِ خۄدایہِ یِہِنٛدِس یا اللہ یِمن یِم آرزو چھِ تِمن کَرُکھ حِجابت یِہِنٛدِس منٛگنَس کَر حِجابت یِہِنٛدۍ حاجت کَر روا صُبح کیٛاہ یَتھ کیٛاہ